راشواورا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مسجد نبوینا بہر تا تشریف راوڑی چوے قتل دو یاران ابو بکر صدیق او بل یار عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسجد گیٹ کی ولار دی او دا سی غمجن ولار دی دا سی پریشان ولار دی او زمان محترمو پیغمبر علیہ السلام تینا تپوس کی ولی سب پریشانی دا ولی دا سی خفا ولاری و یا رسول اللہ دو رزی اوشولی چی سخوراکم ندے کردی دو رزی اوشولی سم خوڑنی ندی یا رسول اللہ دیر لوگی او پریشانی او غریبی اگی مجبور کو دا کورنا بہر رالو منگوی چتا بہر دا خوراک بندو بسوش یا رسول اللہ بہر دی دفار راوتی چتا دا خوراک بندو بسوشی پیغمبر علیہ السلام ورطا فرمائی وی دغا حال زمان دے دغا حال زمان دے زمان پا کور کم سنو زمان پا کور کی دہیس صدرک نلگی او آخر تم شم دلوگی دلاسا او زم روتم دکور نن خو زمان پا کورونو کی اوگورا پنالیگانو کی تلکارین بگوری نن پا کورونو کی اوگورا دومر سالن پوخ کی چی بے زما عزت مندو پڑیران کی اوغرزی گاونڈی لے نور کئی گاونڈی لے نور کو دا پا من کی دا زناورو خویونا راوا اللہ رب العزت سمر بیسیار دنیا را کردی دا سمر روزی اللہ را کردی دا سمر فراخی اللہ پا منگو تاسو باندی دا چی تنا شکری دا استاز زناننا شکری کئی دا وجہ دا چی تاسو دا زن نغٹو خلقو تا گو رئی دا وجہ دا چی تاسو لا اللہ سون در کردی دی زرگون در کردی دی او تاسو کرولون او لکونو تا گو رئی نو چی کلا تاسو لکونو کرولونو تا گو رئی نو تاسو با دا اللہ پا دی در کلیشوی نعمت باندی تاسو بنا شکری کوئی او چکر تاسو نا شکری ہو کئی اللہ پاک فرمائی لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید ہاں چاہ زمادہ نعمتونو شکریہ ادا کا نعمت بورلا زیاد کم نعمتونو کی بورلا برکت واچوم او کا زمادہ نعمتونو نا شکریم اکلا دا دیشتا نعمتونو دا ممخلاص کما خفکی گئی ما دا چی پا منگو تاسو باندی راٹی ٹاٹا دا زمان عزت مندو منگنا شکرینے کو ہاں پیغمبر علیہ السلام حضرت عمر فاروق او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تفرمائی چی خفکی گئی ماں پریشان کی گئی ماں اللہ ببندو بسو کی رازی زمان محترم دا سی روان دی او دا ایوبی انصاری رضی اللہ تعالیٰ عنہ پکور باندی تیرے دن وشودا او تاو سپتا دا چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دومره بهترین خوشبو بتلا چې پکم علاقه باندې تیر شو پکم چوک او بازار به تیر شو زما عزتمندو الته به د مشق او انبر خوشبو محسوسید ها آغا مشق و انبر و خوشبو آغا خوشبو ایوبی انصاری رضی اللہ تعالیٰ عنہ پکور کے ناس دے آغا خوشبوی محسوس اکڑا دا سخکاری چی محمد الرسول اللہ پا دیلار باندی تیری گی ولی چی زمان پکور کی دا سی خوشبو محسوس شولا کنا زمان عزت مندو فوراً اخپل کور دروازه کلاو کو چی بار رہو تو پیغمبر علیہ السلام دا سی روان دے دا دو یارانو سرا محمد الرسول اللہ روان دے وہ نبی یوم رحمت لقب پانے والا مراد غریبوں کی برلانے والا یتیموں کوالی غریبوں کا مولا آغا محمد الرسول اللہ اللہ پاک فرمائی اے حبیبہ استاد پیدا کولو فیصلہ مانا وکڑی ارادہ مانا وکڑی ما بدا دنیا میں نوے پیدا کھڑے